السلام عليڪم ميمن سٽي مٺو ارباب والا موضوع ڪلام واھ ڪنهن خوب چيو آهي زندگي مسرتن ۽ مشڪلاتن جو مجموعو آهي ڏک گهڻا سک ٿورا آهن مڙئي ڏکن ۽ سکن جو ساڻيهه آهي واھ ڪنهن خوب چيو آهي زندگي مسرتن ۽ مشڪلاتن جو مجموعو آهي. ڏک گهڻا سک ٿورا آهن، مڙئي ڏکن ۽ سکن جو ساڻيهه آهي. غمن ۽ دردن جي ڪهاڻي هي هڪ الميا افسانو آهي. غمن ۽ دردن جي ڪهاڻي هي هڪ الميه افسانو آهي. واقعات هڪ هڪ ٿي تصور ۾ اڀري رهيا آهن جو هڪ داستان آهي. واهه ڪنهن خوب چيو آهي، زندگي مسرتن ۽ مشڪلاتن جو مجموعو آهي. ڏک گهڻا سک ٿورا آهن، مڙئي ڏکن ۽ سکن جو ساڻيهه آهي. رات ڪافي کان زياده گذري چڪي هئي، رات به اف ڪيتري نه انڌيري هئي چوطرف. رات ڪافي کان زياده گذري چڪي هئي، رات به اف ڪيتري نه انڌيري هئي چوطرف ڀيانڪ اونداهه سنسان گهٽيون رستا بلڪل خاموش ماحول خبر نه اهڙو ڇو هو ڄڻ غم ۽ خوشيء جو مرڪب آهي. واهه ڪنهن خوب چيو آهي، زندگي مسرتن ۽ مشڪلاتن جو مجموعو آهي. ڏک گهڻا سک ٿورا آهن، مڙئي ڏکن ۽ سکن جو ساڻيهه آهي. دل ڪنهن نامعلوم جذبي تحت شدت سان ڌڙڪي رهي هئي. رکي رکي دل ۾. دل ڪنهن نامعلوم جذبي تحت شدت سان ڌڙڪي رهي هئي. رکي رکي دل ۾. برا برا خيالات ۽ وسوسا جاڳي رهيا هئا. لطف ۽ قبيح احساسات جو تصور آهي. واهه ڪنهن خوب چيو آهي. زندگي مسرتن ۽ مشڪلاتن جو مجموعو آهي. ڏک گهڻا سک ٿورا آهن مڙئي ڏکن ۽ سکن جو ساڻيهه آهي. اهو سلسلو گهڻي جدوجهد باوجود نڪري نه سگهيو. اکيون تمام رات فرش راهه هونديون. اهو سلسلو گهڻي جدوجهد جي باوجود نڪري نه سگهيو. اکيون تمام رات فرش راهه هونديون. انهيء خيالات ويتر ذهني الجهن ۾ اضافو ڪري ڇڏيو. ڪيڏي نه دل فريب ۽ دلڪش آهي. واهه ڪنهن خوب چيو آهي، زندگي مسرتن ۽ مشڪلاتن جو مجموعو آهي. ڏک گهڻا سک ٿورا آهن، مڙئي ڏکن ۽ سکن جو ساڻيهه آهي. جيئن جيئن فاصلو ڪم ٿيندو ويو، تيئن تيئن ياد تڙپندي پئي، هڪ هڪ لمحو سڪ ۽ تڙپ ۾ اضافو آڻيندو ويو. جيئن جيئن فاصلو ڪم ٿيندو ويو، تيئن تيئن ياد تڙپندي پئي پئي. هڪ هڪ لمحو سڪ ۽ تڙپ ۾ اضافو آڻيندو ويو. اها پريشاني ۽ بي چيني مان به ڄڻ بخوبي واقف رات گذرندي وئي. سفر ڪندو رهيس. اميد به آهي ۽ خوف به آهي. واهه ڪنهن خوب چيو آهي، زندگي مسرتن ۽ مشڪلاتن جو مجموعو آهي. ڏک گهڻا سک ٿورا آهن، مڙئي ڏکن ۽ سکن جو ساڻيهه آهي. ان حسين ۽ دلفريب منظرن ۾ ڪڏهن ڄڻ دوکو کائڻ لاء تيار ٿيو وڃي. ان حسين ۽ دلفريب منظرن ۾ ڪڏهن ڄڻ دوکو کائڻ لاء تيار ٿيو وڃي. تياريء جو عرصو آهي، جنهن مان پنهنجي آئيندي لاء ڪجهه ڪرڻو آهي. واهه ڪجهه واهه ڪنهن خوب چيو آهي، زندگي مسرتن ۽ مشڪلاتن جو مجموعو آهي. ڏک گهڻا سک ٿوران، مڙئي ڏکن ۽ سکن جو ساڻيهه آهي. محض هڪ دوکو، هڪ فريب، هڪ خواب، هڪ حسين تصور. محض هڪ دوکو، هڪ فريب، هڪ خواب، هڪ حسين تصور. ڪڏهن به مايوس ناهي، هن جي نظرن ۾ هي عرصو ٽياريء جو دور آهي. واهه ڪنهن خوب چيو آهي، زندگي مسرتن ۽ مشڪلاتن جو مجموعو آهي. ڏک گهڻا سک ٿورا آهن، مڙئي ڏکن ۽ سکن جو ساڻيهه آهي. محبت جو پاڻي ۽ سڪ جي سنڀال چاهي ٿو، جيتوڻيڪ اطاعت کي زندگيء جو تصور ٿو ڪري، مگر محبت جو پاڻي ۽ سڪ جي سنڀال چاهي ٿو، جيتوڻيڪ اطاعت کي زندگيء جو تصور ٿو ڪري، مگر. ان سان گڏوگڏ حقوق العباد کي به نه ٿو وساري، سڀني انسانيت جي اقدارن جو پڻ قدر ڪرڻ گهرجي. اطاعت ۽ محبت سان گڏوگڏ ڪيو اٿئي، سڀني انساني جذبات ۽ اقدار کي واضح ڪيو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. زندگي مسرتن ۽ مشڪلاتن جو مجموعو آهي. ڏک گهڻا سک ٿورا آهن، مڙئي ڏکن ۽ سکن جو ساڻيهه آهي. رات گذرندي وئي، سفر ڪندو رهيس. ان وقت رات به ڪا پهر کن باقي بچي هئي. رات گذرندي وئي، سفر ڪندو رهيس. ان وقت رات به ڪا پهر کن باقي بچي هئي. ان وقت هڪ اضطرابي ڪيفيت ڇانيل هئي. جائز ڪم، رائيٽ، صحيح ٿيندو يا ڪونه ٿيندو؟ اميد به نامعلوم خوف ذهن تي بري طرح مسلط هو. والله اعلم بالصواب اهڙي به ڪا عجيب حالت ٿيندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي. زندگي مسرتن ۽ مشڪلاتن جو مجموعو آهي. ڏک گهڻا سک ٿورا آهن، مڙئي ڏکن ۽ سکن جو ساڻيهه آهي. الله ئي ڳجهه ۽ ظاهر ڄاڻندڙ آهي. يا الله رحيم رب ڪريم مغفرت فرماء، سڀ کان وڌيڪ تون ئي رحم ڪندڙ آهين. الله کان سواء ڪو معبود ناهي، غالب حڪمت وارو آهي. الله ئي ڳجهه ۽ ظاهر ڄاڻندڙ آهي. يا الله رحيم رب ڪريم مغفرت فرماء، سڀ کان وڌيڪ تون ئي رحم ڪندڙ آهين. الله کان سواء ڪو معبود ناهي، غالب حڪمت وارو آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي. آس اميدون پڄاء مطلب نيڪ مقصد حاصل ٿين بيشڪ الله ماڻهن تي البته ڏاڍو مهربان آهي. واهه ڪنهن خوب چيو آهي. زندگي مسرتن ۽ مشڪلاتن جو مجموعو آهي. ڏک گهڻا سک ٿورا آهن، مڙئي ڏکن ۽ سکن جو ساڻيهه آهي.